وبه نستعين. هذا باب النكرة والمعرفة. قال لي براني هجا نكرة دو معنى وين دو إطلاق وين يكجي دقارشي اسمه جنس دا نكرة أم أهل وضع أكثر استعمال نكرة دقارشي اسمه جنس دا وإطلاقا نكرة دقارشي معرفة. مرادا ما دمردا بنكرة إطلاقا ثانية. يعني إيكو دقارشي معرفة. معرفة شو جنسية؟ إن شاء الله تشيبو. نقول معرفة شو جنسية؟ إيه؟ معرفة. يعني؟ يعني نكرة قارشي معرفة شو نكرة أبيان ناسكرية أبيان ناسكرية. بلى سيدا. يعني قصار جات. تمام؟ زدت يعني سيدا. بلى سيدا. قال معرفة أصل وسيلة. ناخي قارشي قارشي بالضبط معي ما مع عقل منطق تشتي مزيد فرعي مزيد عليه. معرفة فرعي نكرة. تبي الرجل تدور بي الرجل. بلى سيدا. نورة. بلى سيدا. تبي غلام تدور بي غلام زيدي. وريه. بلى سيدا. دو مثلا محمد اسمه مفعولة مراد اسمه مفعولة نورة. بلى سيدا. هاتية الدنيا بابيوي مسافي ناوي هاني ليه. نقل كل اسمه مفعولة ببعض ها علمية علمية بيبو تشتكي زيادة. أنا طبعا mi? Sonra da. Yani الهمبر هذا. Fakat asıl nekireye kalıyor. معرفة جنا بس معرفة. معرفة. Asıl nekireye. بلى. معرفة فرعية. معرفة يعني نبى يعني يكون بجن أصل. كان مش قبول كان قريد لا لا معرفة لا لا بس عقل منطق ويا قبول لا. مثلا علة تنزل نكرة عاصل شو هذه هاتش باش نكرة صورة معرفة هنا كان معرفة عاصلة مثلا وقت اسم الشرط ضمير دي بناج كل واحد هو معرفة باعتبار دي لا مسألة لا مسألة لا بني بصور بجناب يعني قبول ناظر. ما علة تنزل قلت بلي بلي واقعا واقعا أو شو نكرة ومعرفة هادو دبردا اسمه مصدر. اسمه مصدر. مصدر. پرجارا مگوتیه فرق دنا بین مصدری و بین اسم مصدری دا. بله. جال کی من نویسان بو کاغذ جی بدا فرقیه والله. سه چهار فرق من نویسیدو. En فرق بارز دنا bağlamda مصدر ايكو اشتقاق جي تشدبه اسمه مصدر ايكو جي تشينا يعني بطريقة اشتقاقي معروف بصرفه دا جي تشينا بطريقة أخذي أو ياد دبه يعني بركي جي اسمه مصدر بيكتن اي دائرة أخذي فنترج اشتقاق أما بوي اشتقاق معروف اسمه مصدري تشتشق ناو جي مصدري أبديك ايه الدويا دي مصدري دا ملاحظة نسبته بلى سيدا دي اسم مصدري دا أو ملاحظته بلى أبجي فرق يعني كنت إذن أنا بركنا بلا من أما الفرق ها جيبك أنت مجاركي نفسام مجاركي نفسام إجا جبو خاطري ويرا تبيانه دا لبنان يعني تمام الفرقة فهم أبجي بردا آه نكيرة قابيل ال مؤثرة أو واقع موقع ما قد ذكر. ليه؟ Mesela wekî zû. Zûya mana sahib. Qebûla elê li xwe nake. Ama waqi'a di ciyê kelimakî din ku ew kelime qebûla elê li xwe dike. Sahib. Tu dibê es sahib. We fehm kir? Nekîretun. Em ewil mane bikin. Nekîre yanî wek bêje heçîka nekîre ev e tarîfa wî. Çimkî sebebê ku ez wer dibêm ez ê vêga sebebî beyan bikim yanî ku musnedû îleyhî ye mubteda ye. Çimkî behs ji wî tê bikin. Ne? Ew wî digerîne heqê wî digerîne mehkûma alî digerîne mubteda ya. Nekîre çi ye ev e. Qabîlû el. Ê ku qebûla elê li xwe dike. Ê ku got el dibe tercîha wê kir li ser van her du qewlê din. Û mimkun e tercîh tune be jî. Ê netîce de tev dibin el. Ancak tev dibin el wî. Ê ku lam tenê ye jî tu dîsa bi lamê tenê telefuz pê nake. Dibin el. Yanî zahir were ye. Zahir tercîh e. Yoksa temamê wan el in kalê. Qabîlû el. Erê, we dikavê qabîlûn el. A tenwînê jî bibêjin, bê îdafe. El mef'ûlê wî. Tamam? Qabîlûn el. Dikavê qabîlû el bi îdafê îsmul fail Weke hatiye îdafekirin bi bal çima? Bi bal mef'ûlê ê xwe beka. Ya qabil e, tê ku divê qabil e bil quwwe, bil îmkan. Yanî mimkun e daxilî ser bibe. Ne ku bil fi'l were serê tedî halê wî jî de gişt dibe. Ji nekîretî derdikeve. Ê ku qabiliyeta wî heye. Ji ew ka elê, ew el jî hal û kewnê wî elê jî erê muessîr e. Halê ji mudaf îleyhî, halê ji mef'ûl. Muessîr e. Derî gere tesîrê bike medxûlê xwe de, tesîra çi bike mef'ûl biriye hesfê. Em zanîn yanî a tarîfê. Ne kalê. Tesîra tarîfê bike. Ya were ew waqi'un ya jî qebûla elê li xwe nake lê belê dikeve ciyê mewqi'a ma di ciyê wî mayê ya ma ew ma ku qet zikî ew mayê ku hat zikir kirin ku çi bû qabîl bê ku ew bi xwe qebûl nake lakin dikeve ciyê ê ku qebûla elê elîflama li xwe dike kalê. Ev ya were. Tedî nekîretun mubteda. Nekîretun mubteda. Çima mubteda ye? Dibe li'ennehu el muhaddesu anhu. Ana em behsê ji wî dikin. Em qala wî dikin. He? Ew çi ye? Heqê wî ye tedî bibe mehkûmû aleyhî. Heqê wî ye bibe mubteda. Îca tê bêjî nekîreyek a. Nekîre nekîre ye. Lefzê nekîre nekîre ye. Nekîre ka dibin mubteda? Nabin. Wela yecûzul îbtîda bîn nekîre. Tamam? Ev ya li gora zahir ew jî were ye. Ê ez te bêjim ev teqsîm. Teqsîm. Tey teqsîm texsîsa wî çêkir. Teqsîm tey ku dibê ev nekê qabîl û ev ew ji ev ya texsîsa wî çêkir. Çawa Seydayê Mele Xelîl mesela texsîsê da dibê we ewcuhu texsîsî fî ma nelteqî tednû selasîne we qîle terteqî منها اتصافه بوصف قرر في نحو عبد مؤمن أو قدر أو كونه وصلا اینجا بيت پره درێژ بکە هەر بەیتەکی تەخسیس کریە ji wî yekê re carna dibêjin di dubare ka. Erê aslan. Îca. Ew di elfiyê de ku dibê wela yecûzul îbtîda bin nekîre, ê nekîrê quh. Belê. Ha ê qeble texsîs, ê texsîsa wî nehatibe kirin. Ama em paşiyê de eger bê bîra cemaetê Siyotî, Îmamê Siyotî dibê medarê îbtîdaa bi nekîrê li ser faîdê. Eger faîde hebo dibe mubteda, tune bo nabe mubteda. Di vir de em karin du wecha bibêjin. Ne? A ne lazim e meriv muqeyyedê te dî bi tiştê ku îlla di haşî şerhê de hate gotin. Ê wek sebanê eşmoniyê wan e wer dibêjin. Dibê sewwexehu te dî caiz dêra kewna wî he ku min nekîrê ha ev teqsîm e. Ne ciz ha. Ha teqsîm e. Îja em tiştekî din dibêjin. Em dibê bira qe teqsîm jî tune be. Ha mebnî li ser faîdê ye. Faîde heye. Ha in kewkebin in qebda es-sa'a. Erê lê tu ji derva da tê bi şev e. Tu dibê wele stêrk xurincî. Stêrkek xurincî. Ev nê xurincî kurmanciya me wer dibêje. Erê abêsî. Ha yanî elmuhîm Medarê dikarî bêjî teqsîmê ji texsîsa wî çêkiriye û dikarî bêjî faîde tê de heye. Bîna li ser faîde. Tamam birayê ezîz. Ew wer îja nekîretun qabîlu ehl. Te dî çima teqdîma wê kir li ser marifê. Çima teqdîma wê kir li ser marifê gelî biraderan. Erê. Aha, çimkî kalê min, çimkî mefhûmê nekîrê he te dê lê ew ke ehoy ay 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 ay. Lê divê mefhûmê nekîrê di vir de wicûdî ye kalê. Divê qabîlo be. Ê paşiyê bile xeyruhu, xeyrê qabilê e. Xeyrê qabilê. Ew bu edemî. Wucûd ê muqeddemê li ser edemê kalê bin. Xwe berê jî meha jî me got nekîre esl e. Li ser qewlê esah kalê. Înşallah çêbû. Lê me got îsmû nekîre di eslê xwe de He? Îsmu e belê mesdere karê be. Erê erê. Aha me'rîfe ise heta nekîre xîlafa nekîre ye nizane. Ê te go ew ev bi heneka kim go ê naskirî yanî. Ê naskirî win lazim e me'na me'rîfeyê karê. Erê. Li me nekîre me go mubteda ya medarê li ser faîdê ya jî ê ku teslîxa wî kiriye ev teqsîma kuştara oldu bavo. Lê belê Ebû Talib tiştekî din dibêje, cins. Ev qesda cinsê erê kalê ew kiriye. Qesda cinsê oldu bavo. Îcar çima? Belê ev ya ne di cî de ye. Hema tiştê Ebû Talib got gere meriv qebûl bike. Ka nava musewîxata de vanê ku Seydayê Mele Xelîl ji dijmêr e û di kitêbê din de jî tê teswîxa bi cinsê heye karê we. Ferdekî wer heye tê de. He? Sûtî diyejmêre, cinsê jî diyejmêr sûtî. Cinsê jî dixe berî. Welle ew ya wî xistiye berî ama esah ew e ku cins nabe misewix kalê berî. Cins nabe misewix. Tamam. Esah we. Wî jî wer bizanibin. Kî çi dibêje îcar em dilê wî. Erê welle nekîrê ye. Got Ebû Talib wer dibêje. Ha tiştekî din dibêje ew jî meqbûl e yanî. Esas dibê mewsûfê wî çi hesibî. Ha ew kewnuhu wesfen li mewsûfin hudif. Çawa ku Seydayê Mele Xelîl di kafiyê de wer got. Tamam. Lê abdun xeyrun. خير من الشتي عبد المؤمن خير من الشتي. آه ساعات أما تقول ده موصوف هي. عين. لا خير. عبد أو ما مثاله. إيه موصوف محذوف. الفرد الشيء عبد المؤمن عبد في حساسة. هو المؤمن خير من المشركين سيدا؟ مؤمن خير من المشرك. أور بيش. مؤمن خير من المشرك. مش تعبتر يعني آه. قال لك ورا بد باش بعض. دول. أو جيبوه. بله. والله خوش بولو خوش بو خوش. وقت ما بالي جيبوه مراد بقابل قابلش خطيب. بله. بالقوة نائي بالفعل. فقال ما بالفعل بما معرفة. تبقى الرجل أو بما معرفة. إن شاء الله تشيلوا. بله. علتي مثلا ما عندش النكرة مقدم فيش درجة وجودية. بل مثلا معرفة جدا بيت معرفة بون هاي كده. هنا الجورة تعريف. قبل المقابلة ده مش مشكلة. الجورة تعريف ليه ده غيره؟ كل ده غيره. لا أم العدد سيك مسكون بالله. قابل ال وغيره. بله. غير يبقى إيه قلنا قابل ال. بله. أو بناسب تعريف هو. قابل ال حال كونه مؤثرا. دي إشارة كده. ها؟ بله. كو حال قالب مؤثرا. حالة نمرة. لا طبي نسفة ألي. ليش مؤثر؟ قد شي تدي أو ألف بل ناهلة. بله. أما يك بس بك بجي ألف زيدية ها؟ كل بس صفة ألي نسفة ألي قالب. جيبوا؟ بله. ها تكاري ور بيجي وتكاري بيجي باعتبارها محلي محلي ألي لما قول مفعولة. بل بله. ها تبع مفعولة بمؤثرة صفته. عجب الدفع بيارة بحالة هنا مؤثرة حالة جأني. الجي اللفظي تبي تبي هذا اللفظ. معرفة. معرفة. بله. ومفعولة شيء. مفعولة شيء. ادرستك حال والحال بيان هيئة الفاعل أو المفعول به. هذا مذهب جمهور. إن شاء الله شبو. ليه كل تشتي كل لفظ مراد مش ويا معرفة. إن شاء الله شبو. دلالة تسمى ماهيتك حقيقتك معينتك. مؤثرا أو ألهان تأثير بك كالما. بله. تأثيرات شو بكجي؟ التعريف. هذه كالما. تأثير تعريف. Oldu. تأثير تعريف. أنا تعريفها في اللفظ. تعريفها في اللفظ. جانا أنا موصولة تنسى. يعني ولو بمعنى إذا تأثير ناك كالم. أما تعريفك باللفظ داتشي. مرفي يبدأ بريباش. وربك وزن خير بيخليها بحسنين جيبي نوم مثلا أو شو؟ تعرف والله زي أنا لام زايدة إلى محي. الحسن. إيش كذبنا؟ يقول شو خد ده رضا بخوانا. مثلا هاي كده قيد ده يعني التأثير تعريفك ولا التأثير معنى تأكل يعني تأثير معنى تأكل. أري بابا. إيه. دبي ليه مؤثرا؟ خذ التأثير تعريفك الأغلب ولا Oldu. دبي قيد به لأنه المراد من تأثير ال عند الإطلاق. قال مطلق ال بذكر كلمة تبي تأثير تعريفي. إذا ذكر شيء مطلقا يراد به الفرد الكامل. بو بله. مؤثرا التعريف كرجل في بنا رجل. إذا بقاري ببجي الرجل قابلة ألف لام داخل. بله. فهو قبول دخول ألف لام بسبب. بله. أما بخلاف نحو حسن خلافة إيوك حسن وريه. بله سيدا. ها شبا حارس عباس تبي إيه لبحي وانا أوجه هكذا قال أبيات نحو حسن شكي فإن أل الداخلة عليه أو أل. Ku daxilî ser bûye kalê, la tu'ethîru fîhî te'rîfen. Ew tesîra te'rîfê tê de nake. Elê ku daxilî ser bûye ne mu'ethirê te'rîfê ye. Oldu mu? Çimkî heseb tedî gavê ew be ji xwe me'rîfê bi elemiyet û ne sife muşebbeh mesela. Gavê ku elem be ji xwe me'rîfê bi elemiyet û ku ne ew be jî sîfetê muşebbeh elîf lamê li ser elîf lamê mewsûl e. Tamam ya abo. Saet xweş. Evana ev ya ji ber derxist gavê. Çêbû? فإن ال الداخلة عليه لا تؤثر فيه تعريفا. O halde feleyse binekireti. Başka en ekot gotana fe netice fe marife. En kut ew bû di ciyê feleyse binekiretin da bi gotara çi fe marifet. Tamam marifet. Naxir bira Konya me nekirê, Naxir. me em ji nekirê derxin. Marifeyê ne marife. Çi qasa lefz kurt be, mane dirêj be, daha meqbûl e roniya çavê. Emîn bibe ji emînê emê. Ha, heq were bû. Heq were bû. Bi sekine. Heq were bû. Çi qa mane bi lefzê kurt de îfade kirin, çêtir. Îca kalê min, em binêrin li Seydayê Ebû Talib. Divê fe'edele anhu li wechhî. Çima ne got fe me'rîfetin, got feleyse bînekîretin. Fe'edele anhu li wechhî. El-ewwel, enne el-mustefade min întifai qeydî te'rîfî. Tiştê ku tê îstîfadekirin ji tunebûna qeyda te'rîfê. Ew qeyd ku te'rîf bixwe ye, tunebûna te'rîfê. Subûtu neqîdîn nekîretî. Subûtu neqîdîn nekîretî. Ha, evê qeydî te'rîfî, li'enne el-mustefade min întifai qeydî te'rîfî subûtu neqîdî en-nekîretî. Erê kalê min. نبو ديسا لأن لوجهين الأول أن المستفاد من انتفاء قيد التعريف ثبوت نقيض أبدو عبارة كباية يعني أن المستفاد من انتفاء قيد التعريف عليه ثبوت نقيض النكيرة انتفاء التعريف نقيك لا وليس بنكرة. انتفاء قيد التعريف أن المستفاد من انتفاء قيد التعريف هذا التعريف تنبه. بلى. إيه؟ نكرة نقيلة نكرة شيء وليس بنكرة شيء. تمام. ثبوت نقيض النكرة. ايش كله بقول فليس بنكرة. يعني صار في بيك كنت فاقنا معرفة أما تشتكي بها يعني إذا كون المعرفة لازما لنقيض النكرة. لم والله عبارة تام سقط هي. يعني كنت بالتعريف هذا شيء عبارة سقط هي قال فاشي أمل إن شاء الله. لم يقل فهو معرفة لأنه لم يعلم بعد أن ما سوى النكرة معرفة. غيره معرفة. تمام يعني من قص عبارة أبو طالب عبارة دخلت فيها. زمانك المساعدة قال لي أري فليس بنكي. ما رسالنا نكي. أري قال. أو ليس بقابل لأن. تاجي قابل لأن. قبول أن الخناك لكنه واقع موقع ما قد ذكر. يعني واقعة نورة طالب. بجيه وي باي كهاتة ذكر. إيه قابل بشيء. أبو خزاعة كبير قبولنا. لكن بكذا جيكي أو قبول ألف. بعد كده شيء أي ما يقبل ألف. إيه قبول ألف. وكشي كذي زياد بمعنى صاحبها. زياد بمعنى صاحب. بمعنى صاحبها. فإنها لا تقبل ألف. إذا بجي أذو أذي أو قبول ألف خناك. Lakinneha teqe'u mewqi'a ma yeqbeluha. Ê ketiye ciyekî, ciyê tiştekî, ew tişt qebûla elê xwe dike. Ku çi ye ew tişt? Wewe sahib. Lê ez divê zû ji mana sahibek e. Zû bi mana sahibek e. İnşallah çêbû. Aha. وغيره وغيره معرفة. Oldu. بله. وغيره ها معرفة. Eger li gora qiyasa terkîba berê em bimeşin, tê me got nekîre. Çünkü muhaddesu anhu ye me got. Mubteda ye ne? Gerek çawa be? Marifetü demet kelamê wî de qelb heye. Di kelamê wî de qelb heye, qelb û beka. Demek marife kîja îca? Geyruhu. Marife geyruhu. Geyrê mazukî. Me dibêje geyrê mazukî. Geyrê mazukî de ku te ya du tişt in ew jî. Ev jî marifetü mubteda geyruhu xeberî. Pê bîna ku ser geyro ew ka îdafê. Dewre kalê. Ama di vir de qebûl dike. Di vir de qebûl dike. Pê ku jê re bibekeve. إلا الاشتار موصول بمغايرة المضاف إليه. بمغايرة المضاف إليه. علامة عن غير مشهورة شوي. أكل الدبس شبه العسل. أبجي يعني نكيرة مغايرة وي معرفة. بناء سرية تكاليف غير مبتدا معرفة خبري وبناء سر تلك السياق ما سبق بس بالكلام ويدا وشاقي قلب هي كانت معرفة المبتدا غيره خبر أو جبردا أما الجورة اللفظي غيره مبتدا معرفة خبر. طبعا أظن نكير قابل حمدك السربيا غيره معرفة نكيرة بو خبر معرفة خبر غيره مبتدا ويش حمد سربيا كده. تمام. أنا لك ده معرفة ده. من غيره من لما جو. بلش. كو قام مشهور مغايرة مضاف إليه بكي مشهورة يعني معرفة مغايرة درست كسب تعريفه وقام مضاف إليه خو بكرر يا شعب. أو جي بردو. بلش. وغير أي غير ما ذكره پر باش كر. چونكي ما ذكره تدي الدوب والنور. يعني قلت غيرهما. ولا. بلش. إذا ضمير راجعي ببال ما ذكره وغيره. إذا أبو طالب بدك بيجي يحتمل غيره أن يكون مبتدأ لقوله معرفة لمعرفة خبري بيده وأن يكون خبرا عنه. وجه وجه وكائق بشيء ما ذكر. نحوجي أن تكرار. أي غير ما ذكر دوره معرفة أو يا معرفة معرفة غير ما ذكر غير ما ذكر معرفة. بلس. تمام. وهي مضمرة أو معرفة معارف چندن؟ شش. بس شنو برسيان؟ ها چندن؟ بيش حدا. شش. شش بيش. شش. شش أركان إيماننا بيش أركان إسلام. لا بلا. بيش شش. هذا شش. ها؟ شش شرقت. بيش شش. ها؟ بيش شش. ها؟ بيش شش. شش. الله أكبر. بيش شش. کی جا راسته؟ بينجي وحطنا هاي درب وراس يا وانا لا ايه مشهور مشهور بينجي. استفهام ربي وانا شش. شش طب حي قال هاري بن كيسان بني استفهام شيء ما ما يرسم. Amara hesab nake, amanê meşhûr. Heqê nîdayê me şeş hebin. Bêj meşhûr. Ê pêncin û şeş. Pênc jî rast in û şeş jî û şeş jî rast in. Ê mubhemata ku yek hesab kî îsm işaret û mewsûlata pênc. Tu hesab nekî şeş. O qeder basît. Pênc jî rast e, şeş jî rast e. Naxê nayê hesab. Mewsûl aileye çar qetrê bide. Mewsûl jî ber nake, dibe heft wê car. Şeş hesab kir şeş. Na hema kulê mewsûl û Mewsûl nava ma ta kê. Nava xwe da. Şerqete hebo hebo najbê. Bes şeş hebo hesab kir. Ha. Şeş heba. Bele. Ne pênc. Eyn şeşa tertîbê. Mewsûl yek. Tertîbê. Eyn tertîbê. Karin binêre. Elem yek mewsûl de. Karin lê binêre. Şam dûre mişad nekir abêsî. Baqecaksın. Çêbû? Bele. Kehom. وهي مضمرة ناخي بشاش. ها؟ هذا علم ضمير إضافة ال علم ضمير إضافة ال موصول. تمام. ومبهمات إيه بوشا. بين سنة مبهمات بالدونة. سنة مبهمات يك نعم. بين سوية بوشاش يكفي. هذا فيا يرى بلا اسمه فيا يرى والله إيه مشهورين بجناني. مبهمات لا باخذ يا ششة يا طيب. بس وهي مضمرة. Bele. أو أنا أبد مضمر أبيا كلمة مضمر بيا لما تقديم الربط عطفة لربطة كلمة تقديم عطفة لربطة نعربطة العطفة شكي حمل شينا Bele. هي عبارة تجمع يختني نينة يعني بو Bele. تقديم عطفة لربطة ترجع عطفة كيف هيك Bele. مضمر مضمر ضمير كناية مكنى وري أمانة تم نابع Bele. مضمر دبي شو ماش ضمير ضمير شو ما ضمير چونكي ضمير جي امرأة ضم ناقة ضمورنة ناقة ضمور ضمور معناه ضعيف أنا قال ضعيف إذا الضمير جي جبكم نسبة با اسم ظاهر Bele. ضعيفة لو ما مناسب دي تنا كنا في فيجن ضمير Bele. طبعا مناسبات ذكروها بعد ففهم كلمة بس أجناقة ضمورها تكتب مسجعي وامرها ردت البيجبة دميج بالنسبة با اسم ظاهر ما ضعيفة لو ما جاء قلتنا ضمير دواء أمور كهم ضعيف كهم أو ضمير وكي هم هم معرفة شنو؟ Bele. معرفية واسم إشارة واسم إشارة نحو ذي نحو زياق ما قاف قاعد بحث Bele. هذه سيا اسم إشارة ضا بقى ضا تشتر لأن مذاكر أشهر من المؤنث. آه ساعات أو خوش خوش ترى أما وزن ده مجي بالا خدايك كهم والذي وهند و والذي تيجي بخاطري وزنيرة ترجيح الذكر هو علم علم كان علم Bele. نحو هند وك هند هند علامة مؤنثة Bele. هو مضاف إلى معرفته ومضاف مضاف معرفته نحو ابني ابني Bele. وأيام ذكر بل ومحلا بأل لا محلا عليه ومحلا بأل ها وإيكم مزينة بأل نحو الغلام هو موصول أه؟ نحو الذي أجا هيك. Evaya meşhûr hemin yanî. Belê. Ah, te îja ulema li serî zêde kir. Belê. Binê tiştê ku îxtîlaf tê de zêde be, ew nakevin binê reqema, ew nakevin binê qaîde. Belê. Ev jî qaîdeyek e. Qaîde li gora ekserê tê vedan. Belê. Tamam. Ne cewaba ededê li gora tedî şeklê îxtîlaf tê de hindik be tê vedan. Belê. Belê. Loma me got ya pênc ya şeş. Belê. Aja ka çend hebê din hene ê ku îxtîlaf tê de şedîd e, awayê wan jî bide serî. Tedî hûn tev dizanin di terkîbê de tê digot e'refê mi'arifa he demîr e. Demîr e lakin elem e li nik ba'dê. Li nik ba'dê. Înaniya te hebe di terkîba La îlahe îllallah kurdî bi çê kiriye. Ew ya kal van re bi fotokopya ji xwe bikişînin. Feqî dibin ya wallah yanî. Erê terkîba La îlahe îllallah 48 sehîfe ye. He? Uf nîne law. Muhammed Resulullah hema di sê cumla min nivisandî. La wele te jî Seydayê Mela Teyfûr Ey Seydayê Mela Teyfûrê meşhûr ê Hezroyê Bextiyar kurê wî Mela Ewko Mela Çilo yekî dînike Mela Zad na ne Mela Zad ê jê meztir Laetullah cakî dihat dixwend digot gere temamê wextê xwe min re derbas bike. Ya min got feqî Got ger pêşek pila ew kê bêjî. Mele cam. Me Xalid Xalid. Mele Xalid. Îja ew bavê xwe tim bi hev re minaqeşe dikir. Bi hev re çûn efû bikin dêr ket ew kê wî rabûye. Zanî Mele Xalid ji bavê xwe re got. Got maşa. Got maşa Allah. Erê bavî jê re got kerê ker. Got ji Yehowa re me navê maşa Allah. Ber bê errik. Îja law ber ji Yehowa re navê errik. Me bê maşa Allah. Bela kal. O ben ker go kerê ker go ben awaz bê errik. Ya çıkan mesele errik. Erê kalê me. Aha. De îca e'refê me'arifa dedî hûn tev dizanin ku dibe li cem cumhûrê he demîr. Ji nava demîra demîra mutekellimê. Tamam. Li cem ba'dê dibe elem e. Elem e. Tê yê ku dibe demîr e jî lefzê celaletê jê diqetîne. En e'ref ew hey ew. A lê belê dibe elem e li ba'dê. Di wir de di wê rîsalê de hema du cumle ji bo îşaretê bal virava bikim. Min got e'refê me'arifa elem e. Sebeb. Binê sebeb muhîm e. Were ye. Tu kîja qismê elemê dinêrî ew elema yanî tarîfa wan dibe îstînada wan dibe li ser xaric. Ne zatî. Ne zatî. Ji xaric be. Dedi ê elif lama ne zatê kelîme. Recul er recul. Elif lama. Mewsul tedî silê. Mes'esah. İsmu işaret tedî vasıta muşaru ileyh. Tu çi kîja binêrî? Ha ne zatî. Tarîfa elemê tenê zatiyek a. Ew ji zatê wê. Ne ji derve ne ji xaricê. Te fehm kir? En delîla mezin jî di qenaeta min de, qederê min çimkî di wir de araştirmiş kir wî zemanî. Ev teqwiya qewlê ba'dê dike. Esah jî ew e. Ji bo ku tarîfa wê zatî. Çê bû çê nebû? Ev tiştî xweş bû. Sayı demiraj nayê. Naxir. Tabi huve. Dîsa balê derva. Ene. Dîsa balê tiştekî ji xaricî. يحتاج إلى قرض الخطاب يتكلم Alem ne were ha. Binê murad. يجب نسبة بعض Naxir. Tibxwî. Ne بالنسبة باطل. أو تبخوي. معناوي تي اشتاق بس أنا معلم الشناوي معناه تبخوي. إيه أو كان وري. إيه اسمه شعر. إيه ألف لام نوري. يجبني كنت جي الزادية معرفة إشارة تمام. البلدية معرفة مش خارج منه يعني خارج نفسه. إيه علم نوري ها. بس. تقول علم بني أنا تقول يعقوب بني أو بخو. بلس. تي احتياجي بس تتش كدم بس اللي تنها أو بخوي ذاتي. بس. بلى. أنا جنا وارث يعني ها؟ يعني أز ناخي أو قلوبته أنا شو إشارة بلطبك ده كدر باي أنا بس. أنا نشترى كده جرجس رسكي مثلا يعني إشارة وما هو ده مرجع. حسن. اسمه باش آخر أدفع كده بلى. أدفع كده بلى. أجا مشوات فكر وزاد وزاد في شرح الكافية زاد كي يرسل شرح الكافية ده المنادى المقصود يكون بين كيلي مقصود بلس. بس نداء وان دوت الله منادى مقصود. مقصود شو غير مقصود باش خو نكيلي او قبول التعريف يعني نعم كيا كيا رجل أمامه بلس. يا رجل إما التنوين ده عن السرش يا رجل إن شاء الله شيء آه. واختار في التسهيل مصنفي ترجيح كبير كتاب أخو تسهيل ده تسهيل وشرحه والتبعيد أن تعريفه بالإشارة إليه هو المواجهة. وده تعريفه يا رجل إيه يا رجل أو تعريفه مواجهة في مقابلة طيب يا يعقوب يعقوب ها؟ مواجهة وإشارة يعقوب تمام معملة خراستك بلس ما تلاقي خباز ملكه تمام كان بلس. أو ده تعريفاوي بوية مواجهة بردان كبري خدك ها ها دمكي ما قلتش أن تعريفه بالإشارة إليه هو المواجهة إقبالا بالسر برداينا بالسر بلى. ونقله في شرحه تسيد متنه بلى. بلى. نقل في ذاك في قولي بلس. وتعريفه بمواجهته إشارته في شرح شرح التسهيل ده لنقل كي النص سيلوي بلى. النص صريح نص صريح كلام سيبوي بلى. صريح كلام سيبوي نقل نقل تعريف هيك قلت تعريف عوام بإشارة أفضل ومواجهته بلى. تمام بلس. لما كي يكي وقت سيبوي جرى سلف به ها بالتقويات كي مثلا بلى. جر بلس. آه شو إن شاء الله طبي اختلاف تدا هنا عندي بيت أبقى ألي حضوري ألي حضور. حضوري بتعريفاي بوي هنا باشقا هاوي بلى. هو بيائية ثم قلت بلى. ولا تعريف بيائية على كل حال سي قولت هنا أن إباش تديك سيبويه أو مصنف تمام بلس. وقلتنا بإشارة بالبا أو بمواجهة بلى. أو شو وزاد ابن كيسان ابن كيسان زدكريه بلس. oldu. لسر في عددي بهجماري ما ومن الاستفهامية ما من استفهامي ما. û menê îstîfhamî ku tê ew bi xwe jî marife dike. Ew bi xwe jî marife. Her hal de delîla ku ajo tê serî ku tê cewab marife. Ê baba cewab marifetê nabiya nabe qaidekî. Tê cewab marifetê nekirêş tê. Xwe nabe qaidekî. Mesela illa ku marife hatiye diye. Erê عند استدل على هذا بتعريف جوابه وقت كلامك أما ورد بجواز وقوع النكرة في جوابه ما وعدم لزوم وأمشي خلتك وعدم لزوم مطابقة الجواب للسؤال. جمهورنا نوتي نكيان. دوی قد معرفة جواب معرفة سؤال جبر موافقة هر جمع معرفة. إذا كان نشط. نشط. لازم دينا جواب مطابق السؤال. تمام. جمهورنا نوتي نكيان. تمام. أنا بوتري غلط بشي. بلى قربان. وابن خروف يعني زاد ابن خروف حتى ابن كيسان زيد كريه ما قلت أو ما معرفة أو ما في دققته لا دققته جاب باش تدقيقي دققته دق يدق بشدة دققته كتاب ليه؟ ليه؟ جاب دق كتاب سيداي ها؟ ندك دق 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 بدري ها وانا على اوقات الدق كتاب شيبو ان شاء الله او ما دقيقته دقا نعمة هي نعمة دق او بيك عبارته مش معرفية عبارتي مش معرفية ما يعني نعمة دق هي هو هي آخر إن شاء الله تشوفوا نعمة دق هو هذا بمين بين دهات دام كنت بين نعمة نعمة أو يا أستي تبيان ده ولا بني رباش بس نعم وانا جي كده من نقل كريه إيوان بوجهك تدا جائز يعني الجورة أو كسر فيه إن شاء الله تشوفوا أري إيه. فما لذي غيبة أو حضور كأنت وهو سم بالضمير. الله أكبر. فاي تفصيل نه فاي تفصيل. فما كان من هذه المعارف أو ما يكون بجفان معارف جفان معارف نه أما صد بتشبه جفان معارفة باحترازا مثلا كافا ذاك كافا إياك تا أنت نوره بس يا دي اختلاف مع الاختلاف معنا. فما كان من هذه المعارف المذكورات موضوعا أي مشترك واضح واضع وضع وكلمة لذي غيبة لذي غيبة ذي معنى صاحب لصاحب غيبتي يقول غيبتي معنى غيبتي أي لغائب اسم فاعل سبب يكون أول ما نقول لما لغائب الحاضر بخاطري وزن لذي غيبتي صاحب غيبتي oldu mu? Aha. تريد به اللي ذي غيبتي هو مثلا هو تمثل هب ضميرة بالجنب أصلية الجنب كوفيات به تانية إيه؟ تانية دمي واو الكلمة يعني تلفظ حرفك تانية كده حال بكي أزواج والقاعدة كي دايما قالين تديش كي جا كلمة خاطية تدي دبي ولا أصلي وين أصلي وين تمام؟ بلى از قاتل مش اللي نام كلمة بتشوى هاتيه أصلي وين إيايا تدي حق مذهب تدعك ها أن إيه مقبول إيايا لسر هف ضمير أستلفتاري بيها وايد بلى إذا أصلي ويا وابي ده والله واضع شوى داري بيها وايد فأصلي الكل. Tamam kalî. Bira mezhebê we ev be. Lîdî gaybetin ey li gaibin. Oldu mu? Ha? Deme esas Ebu Talib jî tiştekî din dibêje ha. Min wejê tefsîrê got ku ji bo weznê. Bele. Ez dê işaret ke geybet bestenê bide failê. Geybet ez qatilmiş viya nav. Mana makul were ya rahmet bavê. Yani lê vî geyb çi zê li ser e. Ev gaib mana hem zî hem geybetê tev dike. Hasilê mana zî geybetin e ser hev. Neyê geybetê tenê ku em bêjin mesler mana ismu fail. Li ser hev di meselê bina fail e. Çêbûne? Qatil miyorum Ebu Talib. Mirza Bey. Tamam kalê min. Welle lo. Ma tefsira. Ha ma en münasib ben bêjim bu xatirê wezî rast. Ey li gaibi. Welle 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 ma ma jwer çêdbe lo me jwer sual dikire. Rast e. Mesderê bira failê bira mef'ul heye. Ama gaib fail pê re. Zî li serî heye kalê. Sahib ê gaib sahibê geybetê dêne. Were ye mana pey. Ebu Talib dilinda şimit. Kesî li geybetê li gaibê. Ew gaib jî teqeddeme zikruhu lefzan ew ma'nen ew hukmen. Ne were kalê. Hatiye danîn ji wî gaibê و تقدم ذكره لفظا او معنى او حكما. ده جبرت شو تفهم كل جواب ع ضميري. هي مسألة متقدمين هي ايه متأخرين هي. هم دي اسمه شارة ده هم موصولة ده هم ضمير ده. الضمير كاش كل فردارة هاتي ده فردارة هاتي ده بالشرط بديك او بلا ها؟ عين جرى معنى كلي كاج ما تقدم ذكره راها تيدا تشتي كجبرا تفهم كرن بقو مذهبي محققين كلش فرد راها تيدا يقول غائبين وتقدم ذكره نقول ما تقدم ذكره مفهوم كلي راه مفهوم عام ولا مراد جد غائبين قد إلى إشارة كيف شفردي راح ما قبل لغائية في الاستعمال. ناخي ناخي إشارة بالوضع باجي إشارة بالوضع باجي. تمام؟ نبقى هذا مفهوم كل راه بشرط استعماله والجسمية. ما فيش فردي راح هذه عبارة وتفهم. لغائب تقدم ذكره تقدم ذكره كذكراوي درباس إجا قال من بدي احتراز عن نحو هيهاته أبو طالب احتراز يقول تقدم ذكره احتراز ايوك هيهاته اسمه فعل اسمه فعل أو نجمة تقدم ذكره راتب أو فعل راتب لأن هذا فعل والله كيش فعل لا تقدم ذكره لو ما أزلك له هيهاتها من زورها المعنى كريز زورها طب اعتراض على ايه هيهاتها هاتش علاقة فيها هي يعني اشتهي يعني ليه تديج فعلي راحت كده يا ما ذكراوي يقدر باص أما طبيعي تقدم ذكره لفظا أو معنى أو حكما. Oldu mu? Ya lefzen derbas mı? هو الكريم شرموني وانكم. بو معنى معنى يعدل هو أقرب التقوى. يعدل هو أقرب للتقوى. يعني ذكر مشتاق من أو حكما ولأبويه كل واحد. قال أقول ده شرمونية ده وين مثال الشام داري لكن أوجي النقاش قسمين معنا تقدر بفكري قل هو الله أحد باش أوجي قسمين إيه معنى كسي إيه حكمان هيك لفظك ورد كلامي تبدا الباص لابد. Ji meqamê bê fehm kirin. Misala wî esas ولأبويه لكل واحد منهما السدس. لأبويه. دمي راجع مال ميتبه ده كلام داجي ذره قدر ميت ده بسطة. لا ها بعصا ميراث. ميراث خوازه اكبه ا ميت. يكون ميتش بارا يعني كام. ها تفهم. قال مهند قدر شرموني ورد آه لفظ زيد هو الكريم. آه معنى وكي أعدل هو قرار التقوى. آه حكمه وقل هو الله أحد. لبلي نعم. قل هو الله أحد جي قسمه إيه معنى. ليه؟ هاشتي تفسير كجابة. آه لبلي إيه حكمان ولأبويه لكل واحد منهم. مثاله آتشن بارج قرآن أبكار. أو حكم حكمان أو هات تفعل سر الشيخ. أو لذي حضور يا جهات دايم لذي حضور صاحب حضور. أو لحاضر لما بقى أبو طالب حضور إشارة كل مسألة بلا فاعل. مفهوم ذي حضور شيء حاضر. تمام بعض لذي حضور أريكالم أي لذي حاضر مخاطب أو متكلم. ليه؟ لذي حاضر شيء حاضر أو حاضر ده شو مخاطب به شو متكلم. يا أبو طالب مزرع قوهي ويدلم قلت أي ما وضع لأحد القسمين في حضورهما. أريه الحاضر عند اللافظ والحاضر عند الملفوظ إليه. إيه كنت متكلم مخاطب متكلم مخاطب. أو دي قويت راستي كيجا نابل جاي يوم جاي. هذا قسم أبو يا وين. كأنت وأنا. أيوة أنت أو أنا. هو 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 كي هو هو كي هو هو. أب أنت أب أنا أو هو تبي لف ونشر تشيكج زي حضور كل ده قسم كل ده قسم إيه مخاطب ابدأ عين لف ونشر مرتب. بري غيبات عني بدأ أنت لف ونشر مش هو الشكل ده موافقة القرآن. وأما الذين اسودت وجوههم. لف ونشر معكسنا فرق نقطة مشوش معكس غير مرتب ما تناغلي. أف فما تدي قابل كد مبتدأ إذا ها فما عموم هذا كي هي ما مبتدأ. ما مفعول السمية. وري. مش مفعول السمية. تمام. سمي مفعول به. يا أو هذا شو ما مبتدأ بسمي خبري. لا خلاف مشهور شيء ناخذ حضارة بلا هيك زلال خبر عائلة جملة خبرية نقاط بس سمي بالضمير تناوي بدينه ضمير تناوي بدينه ضمير ضمير كنت قلت والله باطل بالدرجة لأن بالضمير فعيل من الضمور وهو الهزال بزعتي وقال والمضمر مفعل من الإضمار دور وهو الإخفاء دور فإطلاق الأول على كثير الحروف كنحن والثاني على البارد بتغليب غير ما عليهما. سمي بالضمير والمضمر. إجاش قولي الله نور والله مرتجع تمام. تناضي وانا بين ضمير ضمير هو المضمر. أبيها أنا عند البصري وقف قابل ما ضمير مضمر. صيغة فعيل وصيغة مفعول. والكناية والمكنى للكناية جرى أو كذا من التفسير بالكناية فلاتشتي فيها مزينة مرتبة الكناية استعارة هي. ناخذ. هناك قال كناية عبارته يعني راجعي في بعض. والمكنى كناية مصدر مكنى أو جي اسم مفعول. ها؟ بله. عند الكوفيين. لجمع علماء كوفة. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. جوز بدأ تشك karmaşık هي özellikle Hoş.